بیانو که راهشو از کنه نوشته کار مریم سلیمان اشتوی بحر شنکار بلوچی کردی کوئتا آزمان سیاو تیار بیانا تومی نیا ها هور ترم مستر و زورا ور بیان کن آیا مدام اوری گنه کسانو که ترم دیسته بیتن بلے هارو چا گوشه جم بر دل توا اورا گواری نگای آموک سیشمبه ہے وڑا ای سیشمبه آهم ها میسیس پینکسٹن ہے فور اچھے گونڈو آنگوں گا پاہد و آہانا بلوچی وانے نگاد بلے موسم ہی جاورو حازوانے سے آئی اچھارا میسیس پینکسٹن آ چھوک زید چھوٹی دادن تو منال آئیے مہمان داریں کولے لوگا سکو دننا سارتیں سمین گزورا کشگاہت و دومی نے آما درسک ای دے موہا دے ماں گواتے نیارتن چا میسیس پینکسٹن ہے لوگا ہاں کا رند ای درستے ہیں دارا گا آسے تھی کمرہ ہے دریئے گا چھا رانا تو وادے کہ ایور یا چوشی موسم دیستا گوڑے گوشتے گی تے کہ ای پہ میں موسم بنی آدم ماں ملور کن انچو سوابیت گوشے آزمانا درد و زہیر ہے گونن یا گریو اگ دلا بستے گی آمی اتران گا گوشے آ بیتا ای کتو یا زید دریئے گے پردہ جت کے دننے ندارا گا مکن دی بلے گرند و گرو گانی توارا گیشت بیتا ایر کو بلے یہ مستر ہمراہ یہ رود اب ترہ آچو یلا ندا تگت کہ آئی جاورانی مقابلہ تہنہ بکن اسٹڈی ٹیبل سرا ایرین رود اب ترہ دب آئی اپچ کو تو نزی کا ایرین کرسی سرانے دانا پدا ہوتی کلمہ کار بندانا تا مرچی پا من لبز درجھنا گرانند من نزانا گو ترہ چی گپ بکنا مرچی کی جاوران بگوشاں کہ منہ اور گنے گرند و گرو کان نی چپے ما بے تھا ہی پتن کہ من گوادر کرما کی ہارا نی پران گا دیانا یا من گن ترا وستگی اب تک کے گپاں بکنا کہ اے دے آ گا رن پمن وشترے اب تک بیتا انچو پریزنٹیشن وتی زبان لفظاں کو دودوان و نیکرا ہے وار وا چے لو پیسر من کری نہ پتا امین چو کہ من وستگی اب تک کو تے یہ اکیڈمک ایئر ان یو ایس اے منیپلسمنٹ گل دستان کہ میں تہا کھیا صوبین لیکن انچو راجہ نے انو دربرا مقابلہ تہا باز ارتک دی من اچھ ساتھ نہ کرنا کہ کھے صوب بند بھی اے پٹھک کئی اروانی منزل نہیں بھلے عبر پدا مائن تھی دروا پمن یا پدگے انو دربرا زانا گو شو آزے ذریعہ وہی میں زندے مسترین تجربہ گن اگا منزل نہنگ بھلے منزلے کس کا گشینو کمیشن من گمانم نک تک بھی تک کہ منی کسانو کے وائشت بنا انچو چیز پیش داری دو من بلی ایک ڈی آت کے گئے بلے من دستا کہ امریکی ایشیائی افریقی وانچین ڈیانی نو دربر کے من بلکہ آنی ڈیانی نام ہوں پیسر انیش کو دائی انچو کے ملاوی چیک ریپبلک سوازی لینڈ رو دیکھے واضح پدا منی کجا جانتا کہ برطانیہ انگت یا کالونی یا کسانو کے ریاست زرباری امریکہ نزدیک استے منا من اوکی ہے چار مائن بارے انگر دیما دیگے چنکس نوکتر ہیں چیز است کے منا زانے گیاں شواز گیاں بلے انی منا ودارن سے چیزے اولی آئی یو پریزنٹیشن آنی ریزلٹ ہے دو می امریکی آنی آئید بزانی کرسمس ہے چار آگے انچو کے دیمے ماہ دسمبرن حسین وی سین پرسس کو کلیفورنیا ہے تر تھاوے شپے یازدہ گستگت ہمک شپے پیما لوگے جہلی کمرہ اے وری منالو آئیے میں مہداری قول نشتگت پائے تھا چونکہ اے وری دریئے گے دیم پدیم نشتگت آئیے چمپی سرا دریئے گا کبتن او دا بچارے اے وری گنگلا اشارہ کنان دیت ڈننا چھے نیمہ داری مات جستا وائگ نبیت کے آئیے چمم ڈننا کبتن ڈننا سے تہارے آزمانا کسانوں کے بار پنچو رچانتا گوشے سے آزمانا منو سلوہ رچانت لنجیں آزمانا اس تالا نی جہا ہمیں اس پیتیں بار چھو پج میں پیما درج کو لوگ آنی سراوتا پتا آگا تھے دومی نے مگا سارتیں سمینا ہم جاجت کم نی واحد ہوڑی گا نئے نوکی ہیں دابا ہم بازان زیر اگا فاد واحدے کے سارتیا درستانی دست سکٹ کو تن ادن تان توارا پرماتن کو ادرا یک پا یک کا پدا لوگ تہا پتران دیتن دسمبر وطی رشہ تیا وط کرانے نیمان داریں پتا گوشت گندگا سرجمی شب ہمیں پیما برف لچیت نیمان داریں ماتا در رہے تو پدا منالو ایوی یا گوشتی
شمانی بوب سے بلے منی آلا باند وانک جاہا چھٹی بھی پچھا کہ اے سال اولی برف باری گپ مہمانداری ماتھے بیت دومی صوبہ وانک جا انہیں مگا چھا فون آمی آل رشت کے وانک جا پا آمی روچا محتلت یہ روچا یہ کم رہا دریگ سر جمی یاد کے دروش میں پیش دار گا وستگیں روچا آنی ہور و گرندہ رنگ یہ روچا زمین گو برپاں اس پیت گوشے شان یک سازمانا ریپلکٹ بیانتن اسی گندگا کسی ہی ہم گوشت کتگت کہ یک آزمانی اور یہ اس پیتیں گوشان سے آزمانا آیان زمین سرا ارنی مگا شنگ بیانت قدرت ہی بیدر ورین دروشما چارگا گون آئی چمانی تہا امیت رجن رستگین وابنگت مستر پیان بیانت آئیے دلتا ہے ایک جتا ہے جز میں چست بیانت چیزے کھنک ہے بھلے وحدی کے وطی چاگر دے باروا جیڑتے بڑا وطا سک نزور مارتی ہمیں نزوری مارش تیب بیوس کنانت ہمیں مارش تے درنگ آزگا آگوں وط پدا امتران دیت بنی آدم پرچا انچو واب گندی پرچا انچے واب گندیت کہ آئیے وسو واقع چم گیش پہ بند پرچا بنی آدم انچو امیچ زندہ داری آزانا نزاد کے یہ زن دائمہ پادار نہیں بھلے انگت پرچا بنی آدم یہ قدیا رسید گڑا جیڑی تو پگر کن وطی وائشت وطی رہبند وطی وابا نی باروا پرچا بنی آدم انچو وط غرز جوڑ بھی پرچا پیشانی کا کرچ کنان آئی دست تحت سرینا پزور دار آئے تھا کمی جیڑا کا پد وادی کے دریگا ڈن آئیے وطی چم پدا حازمانے دیما چست کو تن تو چاہے تھے گوشے آئیے وطی جستانی پس سو رستن بلکہ ہمیں امیت میں زندہ آگوں سنجا سمبئی وہ ہمیں واب زندہ سکین بن اور وطی مردمانی باندھ آتا چیزی کنگے جنزا دلے تہا چو کندیلا روجنا کنم وہ بنی آدم وحد پدا گران دیت دومی روچا وحدی کے ایوری و منال وانک جاہ سر بھی تند گوڑا وانک جاہ دیما انگت کمی باز برف رت کر گر بلے ہمیں سپیتیں برپانی تہا یک زال بولی برد جنان برف اندیر کنانا ای روچا کھوکیل آئی سکول درائیں در ملکی نو دربر وطموت سیم پراسس کو ہے بار وقت پائے تند کہ دیم روچا درا مودر ہو گئی تند ہمی میں آجیا میلوڈی کے ہانی امریکی دزگوارا تھا یہ درستانا سر سوچ کت کہ آگا ہاں لاتی روچا وانک جہاں نیا ہن گڑا آہانا چا دفتر موکلے فارم زی رگو اور یہ ٹیچر کر رہا برگ لوٹیت کہ ہمی روچا نیتا آچھی وانیت اور نو در برا چھی کار کنگ لوٹن پدا گوڑ سرا پرنسپل دستکتم زی رگیا یک پا یکا دراہاں فارم زر تو دراہیں ٹیچرانی کر رہا دستکتم کنائیتا بھلے سر جمی وانک جہاں پٹگا رند ہم آواد گئے نو در برام پرنسپل نہ دیست بلکہ مرچی پرنسپل وانک جائے جندہ نہ اتکا اینی کے جرمنیے نو در پر یہ در رہے تھے نا آگا چوش بیتے ملوڈی ہمارا وقت گوشت گا تھا منالا گوشت ہمیں دمانا ملوڈی شانی کے رات کو جستی کت آن بارے ہیں ایکسچینج سٹوڈنٹ ہم بارے شمیں کار سرجم بیتن اسی پاس ہوا اینیا گوشت چھو وہ دروخار بیتے گم بلے تانا یک کی پیش کب تک مرچی زانا پرنسپل نیت کر پرنسپل وات کر گوڑا ماں سرجے میں وہاں جائے یک پیک کو تک بلے مانا دیس تک شما چارک لوٹت پرنسپل کو جائیں تو چھے کرنے گئیں میلوڈی گو تنگ کھیں کندگیا گوشان گو اسی پاس وہ دروہاں آو گوش تو میلوڈی دروہ وہاں جائے چڑا نا برتن آز زال بولا گندگا ہے برپانی تہا دستا شہار دیا میلوڈیا آہانا چارک پرمان ہمیں نہیں میں پرنسپل شما سو بھی ہمیں راہ آتے ہیں گوڑا شما اچھوں نہ دیستا کیا رائے بار پندیر کنانا بلکہ پتہ کہ در ملکی نو در برائیں جو شین اوکیں گا پینات بلپا منع علائے مازن ہے عبریت کہ ایک سرکاری ملازم یا کائی سکول وانک جائے پرنسپل پتہ ایک زالبوڑی وانک جائے دے میں برفان یا کوریا گری یا پیما گو برد بیلچہ دیل کنانا آئیے کبھی نہ دیستگت کہ ایک سرکاری ملازم ہے یا ایک مزنی پوسٹ یا واؤندے کو پی چاہو آپ پی چاہ پیس سے چلا وزیر آئیے مدان دیستگت کہ روم بی چپراستی مزنی ملازمانی یہ دے معادے مطرن بلے مرچی اولی برد کہ آئیے چوشین دارگی دیستگت او وطا گشگا لکت کس پا برد و بیل چاہ دستا کنگا کسان نبی او پتہ زالبول مزنی کے لیے ادا کت کر ارچ کارتہا بلے آگا ہاں ہمیں چو آجوی بیت گوڑا
मां मुदाम आजू ये गाला रदे वड़ा चाह रहे भले रास्ते वड़ा सर तक दिए कोशिश तक कभी कने हिस्ट्री मेकर बलूची। मेरे चैनल लाइक शेयर सब्सक्राइब देखो।